چھوٹے بیٹھ جانے چاہیے۔ سرکار کے بیٹھ۔ نیچے والی پہ بیٹھ جا، اوپر والی پہ جو بیٹھ، نیچے والی پہ بیٹھ جا۔ ہاں۔ یار، اس کو سائیڈ پہ کرنا ہے اس کو۔ بھائی، سائیڈ پہ ہو، سائیڈ پہ۔ اس کو آگے سے ہٹا، اس کو لے جا کے جو کرنا۔ بھائی، نکالنا میری جیب سے۔ بھائی، بھائی۔